قەی کورد نە ئینسانە. کۆمەلا حەقێ مرۆڤان حەقێ هەر کەس دایەوان. دەنگێ کورد کەس نابهیسی سەد هەوار و سەد ئەمان. ئەف حەزار ساڵن لەپەی پاشا و ئاغا ئەم دچن، لەو دبن دەستێ نەیاران هەروەها ئەم مان و مان. تەڤڕەز و باخێ مەنە هەم ئەف سەرا و ئەف کەلات، لێ دناوان دژمنێ کورد شێخ و ئاغا دەرگەوان. تەف شیریکێ دژمنانە ئەو دخون گەه ئەف دخون، لێ ملەت ژار و گەدایە تەف شیوان و پالەوان. ئێدی ئەف ڕەنگێ نیزامێ کەڤن و بێمن ڕێس بوو و چوو، پارتیا هەشتیێ خۆش ڕێ و ڕێچک ڕێمەدان. هەر کەسێک خودیێ وەلێت ببیر و باوەر سەربلند، ئەم هەمی دۆست و برابن تێک لەڤاکن دەخل و دان. ببنە ئێ ملەت بجارێک هاسن و بەترۆل و گاز، خوندن و ڕۆنی و قاد و ئاڤ و ماڵ و خانومان. لێ ji بۆ ئەم کاربن vî tiştî pêk bênin bi lez، mêrûjin tev pêk verabin rengê şêr û pehlewan. Gerçî hin em bêne kuştin، êdî wê serbest bibin. Wê bimênin ta ebed her dem ji bo me ev nîşan. Ê divê rê bête kuştin serbilind û dewlemend، tim di rojên cejn û şahî nav bi zêr û sîm veşan. Ey welat êdî metirse zarwên te vagihan. Pir xweş e ku em ji bo te bibne qurban wek beran. Sund û peyman bî li ser me em ji vê rê nagerin، ta bilind bî wek çiyayên xwe di nêv xakê cîhan.